رشتو کڻي آيو هان. اوهان ٻڌايو ته اهو دوستيء جي علامت آهي يا دشمنيء جي؟ ڳالهاء يار. الله اڪبر ڪاش تون جاڳندو هجين هان، تون موج ۾ هجين هان ته مان اڄ توکي انهن جو پيار ٻڌايان هان، پر هاڻي مان ڇا ڪيان؟ ڇا چوندا آهن مينهن به ڪليار ڪڏندي آهي. ائين نه؟ مان به توهان جي آهر توهان جو حال اهو آهي ته مان به دعا ٿو گهران. هو چئي ٿو دعا گهر دعا گهر. نه چئي ٿو دعا گهر. ابا هي همراهه چئي ٿو هيڏانهن ويٺو آهي سامهون دعا گهر. تڪبير جمعيت علماء اسلام. سائين جن فرمايو سائين جن فرمايو علي مان کي رشتو قبول آ علي مان کي رشتو قبول آ علي مان کي رشتو قبول آ. علي. حق مهر ۾ ڇا ٿو ڏئين؟ ڇا اٿئي حق مهر ۾؟ ڪهڙو سامان اٿئي؟ سهڻي عليء فرمايو سائين ٽي شيون آهن، تلوار آهي، سواري يا گهوڙو آ ۽ زرهه آهي. سائين جن فرمايو، علي تلوار ڪم ايندئي جهاد ۾، سواري ڪم ايندئي، زرهه مان محمد ڪريم صلي الله عليه وسلم حق مهر ۾ زرهه قبول ٿو ڪيان. سائين جن فرمايو ابوبڪر ڪاٿي آ؟ ابوبڪر ڪاٿي آ؟ عمر ڪاٿي آ؟ سهڻو ابوبڪر آيو، سهڻو عمر آيو. سائين جن فرمايو ابوبڪر، عمر، علي کي توهان موڪليو هو نه رشتي جي لاء؟ توهان؟ ها سائين اسان موڪليو هو. ها سائين اسان موڪليو. سائين جن فرمايو مان رشتو قبول ڪيو اٿم، مان علي جو پنهنجي نياڻي فاطمه سان نڪاح ٿو پڙهان، مان چاهيان ٿو ته علي جي نڪاح جا گواهه بڻجو ته ابوبڪر ۽ عمر بڻجو. مان سهڻي علي جي نڪاح جا گواهه سهڻو ابوبڪر ۽ سهڻو عمر هن. يارو ڏاهري وارو! تون پنهنجي نڪاح ۾ گواهه دوست ڪندو آهين يا دشمن ڪندو آهين؟ ڳالهاء يار! ڳالهاء يار! ها جيڪڏهن توکي دوست پيارا آهن ته عليء کي به يار پيارا ها، تڏهن ته عليء سهڻي ابوبڪر ۽ سهڻي عمر کي پنهنجي نڪاح جو گواهه بڻايو هو. الله اڪبر ڪبيرا! سائين علي اٿ، نڪاح ٿي ويو، اٿ، اٿ، وڃ، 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 زرهه کپائي آ مارڪيٽ ۾، پئسا کڻي آ. سهڻو علي نڪتو. سهڻو علي نڪتو مارڪيٽ جي طرف اڃا مسجد نبوي کان نڪتو مس اهي رستي ۾ حضرت عثمان مليو علي مبارڪ علي مبارڪ علي مبارڪ هجئي نڪاح ٿيو اٿئي مديني جي مير جي لخت جگر سان نڪاح ٿيو اٿئي علي مبارڪ مبارڪ مبارڪ. علي ڪاڏي ٿو وڃي ڪاڏي ٿو وڃي؟ سهڻي علي فرمايو عثمان سائين جن زرهه قبول ڪئي آ حق مهر ۾ سائين جن حڪم فرمايو آ زرهه مارڪيٽ ۾ کپائي آ کپائڻ ٿو وڃان. حضرت عثمان فرمايو، مارڪيٽ کپائڻ نه وڃ علي يا زرهه مان عثمان توکان خريد ٿو ڪيان. گهڻي ۾ ڏيندين؟ حضرت علي فرمايو، عثمان تون گهڻي ۾ وٺندين؟ تون گهڻي ۾ ڏيندين؟ تون گهڻي ۾، بحث ٿو هلي، تون گهڻي ۾ ڏيندين؟ تون گهڻي ۾ وٺندين؟ تون گهڻي ۾ ڏيندين؟ تون گهڻي. حضرت عثمان فرمايو، علي تنهنجي شادي نئين نئين ٿي آ، ڏوڪڙن جي توکي ضرورت آ. علي وات سان چئو گهڻي ۾ کپائيندي عثمان تنهنجي زبان جو دام توکي ڏيڻ جي لاء تيار آ. اهو پيار نه هو ته ٻيو ڇا هو؟ سهڻي عليء فرمايو، عثمان مان 400 درهمن ۾ کپائيندم. 400 ۾. حضرت عثمان فرمايو، علي وٺ، هي ڏنامانء 400 درهم. حضرت عثمان زرهه خريد ڪئي. سهڻي عليء کپائي 400 درهم ورتا. اڃا سهڻو علي هليو آ، چند قدم هليو آ، سهڻي عثمان آواز ڏنو، علي! بيهجانء، علي! بيهجانء! حضرت علي بيٺو، سهڻي عثمان چيو، علي! تون کپائي، مان خريد ڪئي، هيء منهنجي ملڪيت، پئسا تنهنجي ملڪيت. تنهنجي شادي ٿي آ يار، تحفو ته بڻجي ٿو، گفٽ ته بڻجي ٿي، هيء ساڳي تو واري زرهه مان شاديء ۾ توکي گفٽ ڪرائي موٽائي ٿو ڏيان. يار اهو پيار هو يا دشمني هئي؟ اوهان هي ڳالهايو نه ٿا؟ ڳالهايو نه ٿا؟ ڳالهايو نه ٿا؟ ها توکي غلط هي تنهنجي پاڙي جا هوندا مديني جي مير جي سهڻي ابوبڪر، سهڻي عمر، سهڻي عثمان جو سهڻي عليء، سهڻي حسن ۽ حسين سان جهيڙو نه هو. خدا جو قسم مديني جي مير جي سهڻي ابوبڪر، عمر، عثمان جو مديني جي مير جي سهڻي علي ۽ حسن ۽ حسين سان پيار هو. اوهان ناراض نه ٿيجانء، هڪڙي ڳالهه ڪيان. تون پنهنجي نياڻيء جو ڀيڻ جو رشتو دشمن جي گهر ۾ ڪندو آهين يا سڄڻ جي گهر ۾ ڪندو آهين؟ جواب نٿو اچي. جواب نٿو اچي. الله اڪبر ڪبيرا سهڻي علي جي هڪڙي نياڻي ڪنهن جي گهر ۾ پرڻي آ؟ جواب ڏيو، جواب ڏيو. ها سهڻي عليء پنهنجي نياڻي سهڻي عمر کي.